مڃي مڃي نه مهربان. مان ته منٿ ٿو ڪري ڇڏيان، هو مان ته عرض ٿو ڪري ڇڏيان. تون مڃي مڃي نه مهربان، مان ته عرض ٿو ڪري ڇڏيان، هو مان ته عرض ٿو ڪري ڇڏيان. اسلام عليڪم، ڪهڙا حال آهن، خوش آهيو، چاڪ چڱا ڀلا؟ I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو، پنهنجن سڄڻن سان، پنهنجي پيارن سان، پنهنجي دل وارن سان، پنهنجي اوڙي پاڙي وارن سان ۽ اسپيشلي پنهنجي گهر وارن سان. سو جٿي هجو خوش هجو، آباد هجو. منهنجون دعائون، منهنجو پيار، منهنجي محبت هميشه اوهان سان گڏ گڏ هوندي آهي. رات جا هي 2 ڪلاڪ ۽ ڪوشش هوندي آهي ته هن 2 ڪلاڪن ۾ محبت ڀري ڪچهري ڪجي، پيار ڀري ڪچهري ڪجي، خوشين ڀري ڪچهري ڪجي ۽ احساس ڀري ڪچهري ڪجي، ڇو ته زندگيء ۾ ٻيو ته تمام گهڻو اسان وٽ ٽائيم آهي ڪنهن جي چغلي ڪرڻ جو، ڪنهن ٻئي جي زندگيء ۾ جهانڪڻ جو يا ان سان گڏ گڏ جناب ٻئي ڪنهن جي باري ۾ سوچڻ جو، ته اهو گهڻو ٽائيم آهي اسان وٽ. اسان پنهنجي باري ۾ ڪجهه گهٽ ئي سوچيندا آهيون. زندگيء ۾ جيڪڏهن جيڪو ماڻهو پنهنجي باري ۾ پنهنجي زندگيء جي باري ۾ نٿو سوچي، صرف ۽ صرف ٻين فضول ڪمن جي پويان لڳو پيو آهي، فضول سوچن جي پويان لڳو پيو آهي، فضول جيڪي چونداسين ته اسان جي زندگيء ۾ اهي حصا جيڪي اسان جي زندگيء جا آهن جن ۾ اسان هر وقت نگيٽوٽي جي طرف ايندا آهيون ته اسان انهن شين ۾ پيا هوندا آهيون ته اسان پازيٽوٽي گهٽ سوچيندا آهيون ۽ اسان ان سان گڏ گڏ مان اهو چوندو آهيان ته پنهنجي باري ۾ سکندا ڪجهه گهٽ آهيون. اسان کي سکڻ کپي اسان جي غلطين مان، اسان جي احساسن مان، انهن شين مان سکڻ گهرجي جن شين مان اسان ڌڪ کائيندا آهيون يا جن شين مان اسان کي ٿوري گهڻي پريشاني ٿيندي آهي. سو ڪوشش ڪجي ته غلطيون ڪري وري ماڻهو غلطين مان سکي. سو 02135122964 ٽيليفون نمبر آ، ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو. ميسيج اوهان ڪندو جناب راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي، توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا. سو هميشه وانگر پروگرام جو جيڪو آغاز ٿيندو آ ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندو آ. اڄ به خوبصورت آواز خوبصورت ڪلام ٿي باسر جو ميري صاحب آ ۽ خوبصورت ڪلام کي پنهنجي دل ۾ لائجو، ڇو ته صوفيت صوفي ازم کي سمجهڻ ڏاڍو ڏکيو آ، پر جيڪو ماڻهو صوفي ازم يا صوفي شاعري کي سمجهي ويو اهو پوري دنيا اينڊ پوري چوندم ڪائنات کي سمجهي ويو. سو هلون ٿا خوبصورت ڪلام جي طرف. هن ٽريڪ کان پوء وري مان واپس اچان ٿو، توهان سان کوڙ ساريون ڪچهريون فون ڪال تي ڪنداسين ۽ ميسيج تي ڪنداسين. Enjoy this track. ميري صاحبا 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 ميري صاحبا مين تيري هو مڪيان ميري صاحبا مين تيري هو مڪيان منو نا وساري مينو ميري صاحبا منو نا وساري مينو ميري صاحبا هر گلو وي مين جهڪيان ميري صاحبا مين تيري هو مڪيان ميري صاحبا مين تيري هو مڪيان. هر گلو ۾ جهڪيان بخش ڪري تا ڇٽيان دامن تيري ۾ لڪيان چڙ چوڌاري ستيان دامن تيري ۾ لڪيان چڙ چوڌاري. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس هن پروگرام ۾ هوندو آهي شامل ۽ رات ٿئي ٿي ته سور جاڳن ٿا ڏينهن جو ڇو نٿا سور جاڳن ڪافي مسئلا آهن رات جو ماڻهو فري هوندو آهي ۽ رات جو جڏهن ماڻهو فري هوندو آهي ته سوچون گهڻيون اينديون آهن بجلي جو بل به ياد اچي ويندو آهي گهر جو ڪرايو به ياد اچي ويندو آهي ٻارن جي فيس به ياد اچي ويندي آهي اوور آل ڪافي شيون اهي ياد اهي ٽينشن آهن ئي آهن پر ان سان گڏ گڏ اهي به شيون ضرور جيڪڏهن ڪنهن جي شادي ٿيل هوندي آهي ته ظاهر سي ڳالهه آهي ٻارن جي فيس ڀري ٿو ته ان کي پنهنجي زال جا جيڪي خرچ آهن اهي به ياد اچي ويندا آهن ته پوء ماڻهو سورن ۾ ئي هوندو آهي رات جو ڏينهن جو ماڻهو پنهنجي ڪم ڪار ۾ بزي هوندو آهي سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪجهه ڪونه ٿا ڪيون محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا خوشيون ورهايون ٿا خوشين جي احساس ۾ اوهان سڀني کي شامل ٿا رکون. رات جو خوبصورت پهر آ. ان پهر کي اڃا وڌيڪ خوبصورت ٺاهڻ جي لاء توهان کي ڪجهه ناهي ڪرڻو توهان کي ٽيليفون نمبر اسڪرين تي موجود آ ان کي ڊائل ڪرڻو آهي 02135122964 سو وٺون ٿا ڪال السلام عليڪم. وعليڪم السلام. اريبا ڪهڙا حال اٿئي اريبا؟ حال صحيح لڳا پيا آهن فرسٽ ڪلاس. خوش ويٺي آن چاڪ ويٺي آن چڱي آن ڀلي آن. ها آئون خوش چاڪ چڱي ڀلي آهيان ويٺي آهيان توهان خوش چاڪ چڱو ڀلي. مان خوش چاڪ چڱو ڀلو الحمدلله سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس ڪيئن پئي زندگي گذري تنهنجي. زندگي صفا سٺي پئي گذري اي ون فرسٽ ڪلاس. ها چلو ويري گڊ ويري گڊ ٻڌائي ڪو گانو شانو ٻڌائي پنهنجي آواز انداز ۾. ها ٻڌايان ٿي. ها ٻڌائي. پلڪون پي بٺائون گا سيني سي لگائون گا لاهور سي ڪراچي ريو پي گهمائون گا ديکي گا زمانا جانا ميري پاس آنا جانا ميري ڪيوٽ جانا ويوو مين آنا اڪ دن ضرور جانا ميري پاس آنا. واه واه چلو زبردست زبردست ٻيو اريبا سڀ خير آهي مس ڪندي آهين مونکي تون جڏهن منهنجو شو نه هوندو آهي ته. ها الاهي مس ڪندي آهيان. ها ڇا کاڌو اڄ مان. توهان جي الاهي سٺو پيا لڳو. Thank you very much اڄ مان سٺو پيو لڳان مهرباني توهان جي توهان جي نظرن جو ڪمال آهي اهو. چلو ٻڌايو. ها توهان جي الاهي جام مونکي وڻو پيا الاهي جام. مهرباني مهرباني ڪو گانو شانو ٻڌايو ڪو گيت ڪو غزل ڪا شاعري. ٻڌايم ته سهي. نه اهو ته ٻڌائي وري شاعري واري ٻڌاء ڪا. اڄ مان کي وري پڇيومانس ها. شاعري نه اڄ معنيٰ مون کي اڄ چانهه مون کي ڏي چانهه سان گڏ. بن ڪر مسڪرانا زندگي هي مسڪرا ڪر غم ڀلانا ڀي زندگي هي جيت ڪر خوش هئي تو ڪيا هئا هار ڪر ڀي مسڪرانا زندگي هي. هار ڪر ڀي مسڪرانا زندگي هي ڇا ڳالهه ڪري ڇڏي زبردست thank you very much mister Areeba miss Areeba اسان سان گڏ گڏ آهي سو ننڍڙي اسان جي پياري ڪالر آهي ڀئي اريبا کي سلام thank you جي اريبا مون سان گڏ گڏ فرام ٺٽو مڪلي ۽ مڪلي تمام پيارو شهر ٺٽو زبردست شهر ۽ مان چوندو آهيان ٻئي جڙوا شهر آهن ٺٽو مڪلي گڏ گڏ آهن پر سٺا شهر آهن ٻئي so thank you very much جڏهن هي موٽر وي ٺهي پيو جي نوري آباد وارو جيڪو رستو ٺهي پيو ته اتان وڃڻ گهڻو ٿيندو هو ٺٽي کان ته پوء مڪلي مان گذر ٿيندو هو ته مڪلي تي جيڪا هوٽلس آهن ٻاهر اتي چانهه اسان پيئندا هئاسين بريڪ اسان هڻندا هئاسين ته چانهه وانهه جو مزو ئي اتي هوندو هو ٻاهر ڍاٻي تي سو چانهه کان پوء وري اسان اڳيان سفر ڪندا هئاسين سو مڪلي تمام پيارو شهر آهي thank you very much دوست محمد مون سان گڏ آهي ڀئي ٽڪ ٽاڪ جي دنيا ۾ انور ميمڻ صاحب آهي مهرباني اينڊ ٻيا جيڪي به دوست آهن جيڪي ڏسن پيا لائيو هتي ٽڪ ٽاڪ تي انهن کي به سلام سو پاڻ ڪال ڪالر جي طرف سلام جي اسلام عليڪم. وعليڪم سلام. جي ڪهڙا حال آهن مختيار؟ عثماني واهي پانڌي کان. جي جي مختيار ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا؟ الله سائين جا احسان آهن توهان جون دعائون آهن توهان ٻڌايو ڪيئن آهيو؟ مان ائين ئي آهيان جيئن ڏسو پيا ٽي وي تي. ماشاءالله زبردست آهيو واسڪوٽي پائي آيا آهيو اڄ. ها. تمام زبردست ۽ پيارا ۽ سهڻا لڳو پيا. مهرباني جاني مهرباني اهو توهان جي نظرن جو ڪمال thank you very much ٻيو ڇا حال احوال آهي زندگي ڪيئن پئي گذري ڪاڇي جو ڇا حال آ. ڪاڇو زبردست آ هاڻي اڄڪلهه سي وڌي ويا آهي نه. ها. ها ڪاڇو ماشاءالله زبردست آ سرسبز علائقو آ ۽ سر ۽ ڄانڀو ساڳ تيار آ. واه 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 معنيٰ مزو مزي ۾ آهيو نه. ها ماشاءالله مزي ۾ آهيون توهان جي اچڻ جو انتظار آهي اچو ته توهان کي ساڳ کارايون. ضرور ضرور اينداسين انشاءالله چڪر هڻبو. ماشاءالله توهان ٻڌايو ٻيو خير آ. مهرباني جاني مهرباني خوش هجو آباد هجو سدا سلامت هجو مهر ڪو ڪجهه ٻڌايو ڪا شاعري ڪو گيت ڪو غزل ڪو گانو. شاعري توهان جي نظر ڪيون ٿا. ڪيو. ديد گلابي دلبر تنهنجي مرڪ چنبيلي ماشا الله. واهه. ديد گلابي دلبر تنهنجي مرڪ چنبيلي ماشا الله. واهه. نازڪ انگڙا ريشم ڪپڙا دل پٿريلي ماشا الله. ماشا الله. طرحين رنگ طبيعت تنهنجي دنيا وانگر دور نيارا. ڪٿ نخريلي ڪٿ اربيلي ڪٿ شرميلي ماشا الله. ماشا الله. سهسين تارا هڪڙي پاسي باک بخاري هڪڙي پاسي. واهه واهه. سهسين تارا هڪڙي پاسي باک بخاري هڪڙي پاسي ميساري پئي ڪيئن مايوسيون آس اڪيلي ماشا الله. ماشا الله ماشا الله. عقل الايو آڳو پيڇو جاچي پنهنج عقل الايو آڳو پيڇو جاچي پنهنجو پير وڌايو. واهه واهه. عقل الايو آڳو پيڇو جاچي پنهنجو پير وڌايو عشق چيو استاد اٿي پئو اهلي اهلي ماشا الله. واهه سائين واهه واهه سائين واهه ماشا الله ماشا الله ماشا الله thank you very much Mukhtiar Rustamani ماشا الله ڀئي واهه جي شاعري مونکي ماشا الله ياد ٿي ويو so thank you very much mister Mukhtiar Rustamani صاحب فرام ڪاڇو واهي پانڌي اينڊ واهي پانڌي ۽ جوهي تمام زبردست شهر آهن ڪاڇي واري ان علائقي جا اينڊ جيڪو آهي سو مٿي وري گورک تي ماڻهو ويندو آهي گورک جا جيڪي پهاڙ آهن کير ٿر وارا اهي به ڪمال آهن سو دادو وارن جي ته ويجهو هوندو آهي پر اسان جڏهن وري ڪراچي کان نڪرندا آهيون ته اهو تمام وڏو سفر ٿي ويندو آهي اسان جي لاء به سو thank you very much جيڪي جيڪي پيارا هن وقت ڏسن پيا مون کي ٽيليويزن اسڪرين تي انهن کي اهي ئي چوندس ته توهان ٽيليفون ڪيو ته پنهنجي ڳالهه ٻولهه ٿئي. وٺون ٿا ڪال. اسلام عليڪم. السلام راجا ڀائي ڪهڙو حال آ. سڀ خير سڀ خير توهان ٻڌايو ڇا حال آهي توهان جو. محراب جوڻيجو. ها محراب سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا. مهربان مبارڪ دفعو ميري شريف جي. خير مبارڪون خير مبارڪون. ٻيو خير آ. دعائون دعائون توهان جون الحمدلله توهان ٻڌايو ڇا حال احوال آ. سردي ڏاڍي آ هتي سردي ڏاڍي آ. سيارو سائين هينئر پڇ هينئر حال احوال ڪري پيو سردي. ها ٻيو خير آ. ٻيو خير خير توهان خوش ويٺا آهيو چاڪ چڱا ڀلا آهيو نه. الله خير ڪندو. مهرباني مهرباني محراب جوڻيجو سائين thank you very much اسان سان گڏ گڏ آهي ٽپال ميزبان اسان سان گڏ آهي جي سنڌ جو شان ٽپال ميزبان ۽ سنڌ جي نمبر ون چانهه ٽپال ميزبان اسان سان گڏ آهي ۽ ٽپال ميزبان پنهنجي صارفين جي لاء هڪ تمام وڏو گيم شو تمام وڏي هڪڙي چونداسين ته انٽرٽينمينٽ کڻي آئي آهي پوري سنڌ ۾ ته ٽپال ميزبان جشن جمالو جي نالي سان ته جشن جمالو ۾ شامل ٿي کٽيو شاندار قيمتي لکين روپين جا توهان انعامات ۽ توهان کي ڪيئن شامل ٿيڻو آهي شامل توهان کي ائين ٿيڻو آهي ته ٽپال ميزبان جو پيڪيٽ وٺڻو آهي ۽ ٽپال ميزبان جي پيڪيٽ جي اندر تفصيلي جيڪو پيج آهي ان تي پنهنجو نالو پنهنجو شناختي ڪارڊ نمبر پنهنجو ايڊريس ۽ پنهنجو فون نمبر لکي ڪنهن قريبي ڪنهن ويجهو واري دڪان تي توهان ويندا ته اتي ٽپال ميزبان جو جشن جمالو جو ڊراپ باڪس پيل هوندو ان باڪس ۾ توهان کي اهو ڪوپن وجهڻو آهي ۽ قرعه اندازي ذريعي يا ويسي ئي توهان کي ٽپال ميزبان وارا شامل ڪندا پنهنجي شو جشن جمالو ۾ ته توهان جي پنهنجن شهرن ۾ شو اچي رهيو آهي ته ضرور ان کي توهان انجواء ڪجو ۽ هن دفعي مان به ٽپال ميزبان جشن جمالو جو ميزبان آهيان مون سان گڏ زوهيب به آهي ته کوڙ سارا اسان انعامات ورهائينداسين کوڙ ساريون گيمز ڪنداسين ۽ کوڙ سارو مزو ڪنداسين جي ڪالر اسلام عليڪم. وعليڪم السلام ڀائي. ڪير آ سائين ڪير پيو ڳالهائي. شڪارپور ضلعو جمال الدين ڀيو. جمال الدين ڀيو صاحب ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا آهيو. الحمدلله شڪر آ سڀ خير آ توهان خوش آهيو راجا ڀائي ٻيا خير خوش آهيو طبيعت صحيح آ. بلڪل ٺيڪ ٺاڪ آهيان مان توهان جي دعائن سان توهان جي سامهون ويٺو آهيان ڇا حال آهي ڪيئن پئي زندگي توهان جي گذري. الحمدلله شڪر آ سڀ خير لڳو پيو آ مهرباني آ الله جي. چلو ويري گڊ ويري گڊ ٻيو ڇا حال آهي سياري جو ڇا حال آهي ٿڌ ۾ ڪهڙا کاڌا چينج ڪيا آهن زندگي ۾ ڪهڙو ڪهڙي روٽين چينج ڪئي آهي. ٿڌ ۾ هاڻي اهو جيڪو بس اهو کائون پيون ٿا سائين کي چوڻ جيڪو به آهي نصيب مقدر ۾ آهي ٿڌ. مقدر ۾ ٿڌ آهي ٿڌ ته مقدر ۾ آهي آهي. جي. ٿڌ ته بلڪل مقدر ۾ آهي. ها ٿڌ ته آهي پر پوء مڙئي منهن ڏيون پيا هلون پيا الله جي آسري. چلو مهرباني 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 ڪو ڪلام ڪو گانو شانو ڪا شاعري ٻڌايو. ها گانو شانو توهان کي ٻڌايون. ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. هائي هائي. ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. واھ واھ. ايندو سڄڻ سائين. ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. واهه. هادي ڏئي هٿڙا اچي چڪڙ مان چاڙهيندو. هادي ڏئي هٿڙا اچي چڪڙ مان چاڙهيندو. ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. ايندو سڄڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. واهه جي راجا ڀائي. واهه سائين واهه ايندو ايندو ضرور ايندو ڍولڻ سائين به ايندو سڄڻ سائين به ايندو ڪو نه ڪو ضرور ايندو. انشاء الله. مهرباني مهرباني خوش هجو thank you Adho اسان سان گڏ گڏ ڀئي وڏيون مهربانيون لک ٿورا اوهان پروگرام ۾ شامل ٿيا ۽ زندگي ڏاڍي ڏکي آهي پيارا پر پياري کي کپي ته زندگي کي آسان ڪري پياري کي کپي ته زندگي کي خوبصورت بڻائي پياري کي کپي ته زندگي کي مزي ۾ کڻي وڃي سو زندگي جا رستا جيڪي به آهن اهي اسان کي نظر ايندا آهن جيڪو غلط رستو هوندو آهي اهو غلط هوندو آهي جيڪو سٺو هوندو آهي اهو سٺو رستو هوندو آهي پر اسان وري به جيڪو آهي سو غلط رستي کي ان ڪري چوز ڪندا آهيون ته غلط رستي ۾ ڇا هوندو آهي ته ڪا پريشاني نه هوندي آهي. شارٽ ڪٽ هوندو آهي ته منزل جي طرف روان دوان ٿي ويندا آهيون پر صحيح رستو اسان کي منزل به ڏيکاريندو آهي پر ٿورو ڪٺن هوندو آهي ٿورو اسان جي لاء ڏکيو هوندو آهي پر اسان وري به صحيح رستي کي ڪونه پڪڙيندا آهيون زندگي ۾ ڪوشش ڪيون ته اسان صحيح رستي کي پڪڙيون صحيح رستو اسان کي جيڏانهن وٺي وڃي جنهن به ڪم ۾ ڀلي شادي هجي يا ان سان گڏ گڏ پنهنجو ڪيريئر هجي پنهنجي ڪاروبار هجي رستا اسان کي خبر هوندي آهن ته رستو ڪهڙو رستو صحيح آهي سو ڪال وٺون ٿا هڪڙي اسلام عليڪم. ادا وعليڪم السلام حق موجود. سدا موجود حيدر ڀٽي ڪهڙي حال آهن خوش ٻيٺا آهين چاڪ چڱا ڀلا. الحمدالله ادا تان خوش هي ٻيا سڀ خير تهڙي پوري ٽيم خوش هي. سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس توهان جي دعائن سان بلڪل توهان جي سامهون ڇا حال آهي. سڀ خير آ سڀ خير. ڪيئن پئي زندگي گذري. فرسٽ ڪلاس اي ون پئي گذري نڪي پڇڻو آ نڪي پڇڻو آ. ها. نڪي پڇڻو آ نڪي پڇڻو آ نڪي تڪرار ڪرڻو آ. واه. اوهان کي آر ڪرڻو آ، اسان کي پيار ڪرڻو آ، اسان کي پيار ڪرڻو آ. اسان کي پيار ڪرڻو آ، اسان کي پيار ڪرڻو آ. واه. جي ادا. واه سائين واه ڪمال ڪر ڇڙي ادا. ادا مهرباني مهرباني قرب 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 ادا حيدر ڀٽي اسان ڪڻ گڏ هيا خدا آباد دادو واري پاسي کان so thank you very much Haider Bhatti اوهان پروگرام ۾ شامل ٿيا پاڻ هڪڙي گاني طرف ٿا هلون جي خوبصورت گيت آهي پيارو آواز پيارو انداز شمن علي ميرالي جو هاء الا ها نه اهو هن جو آ. هاء الا ڪٿي آ شمن جو. نه نه ٻيو آ. هلو جي شمن ميرالي جو خوبصورت الله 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 تاري ائين ئي آ منهنجي خيال سان. هلو انجواء ڪيو جيڪو به گيت آهي اهڙن ڪيو شيٽ ۾ لڳائي ڇڏيو آهي. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار ڇو ته موسم ٿورو چينج ٿيو آهي ۽ جڏهن موسم بدلجندو آهي ته پوء هر شيء بدلجندي ويندي آهي اسان جي طبيعت بدلجندي ويندي آهي دل جو موسم بدلجندو ويندو آهي اسان جي کاڌن ۾ چينجنگ ايندي آهي اسان جي لٽن پائڻ ۾ يا پائڻ ۾ چينجنگ ايندي آهي ته زندگي ۾ چينج لازمي آهي ته اهو سال ۾ هڪڙو دفعو ٿڌ ضرور ايندي آهي ۽ سياري ۾ توهان کي به ڪوشش ڪرڻ کپي ته جڏهن سيارو اچي ٿڌ اچي ته پنهنجي زندگي جي جيڪا روٽين آهي اها چينج ڪري ڇڏيو. سو توهان ڪهڙي روٽين ۾ هوندا آهيو ڪهڙي لائيف ٿڌ جي ڪهڙي حصي کي توهان جيڪو آهي سو ضرور انجواء ڪندا هوندو ڇو ته ماڻهو ڊريسنگ به تمام زبردست ڪندو آهي جيڪيٽس پائيندو آهي ۽ کاڌا به تمام زبردست گرم گرم کائيندو آهي ته هڪڙي ڪال ٿا وٺون ان کان به حال احوال وٺون ٿا جي اسلام عليڪم دوست. السلام عليڪم سر. سائين سائين وعليڪم السلام. سر خوش هو ٺيڪ ٺاڪ ٻيو خير خيريت راجا ڀائي. الحمدلله مان بلڪل ٺيڪ آهيان ڪير پيا ڳالهايو ڪٿان پيا ڳالهايو. سر عبدالغفور ڳالهايان ٿو بلوچستان سبي کان سر. سبي بلوچستان ڪهڙا حال آهن بلوچستان جا بلوچستان ۾ ڏاڍي ٿڌ هوندي آهي نه. جي ها سر بلڪل ڪوئيٽا ۾ به زبردست ٿڌ آهي هتي اسان وٽ به ٿڌ آهي. اسان جي سنڌ کان وڌيڪ بلوچستان ۾ ٿڌ هوندي آهي. جي ها سر بلڪل گهڻي ٿڌ هوندي آهي اسان وٽ. ڪيئن انجواء ڪندا آهيو ٿڌ جي موسم کي ڪيئن ڇا ڪندا آهيو سوپ پيئندا آهيو رات جو يا جيڪو آهي سو مونگ ڦليون کائيندا آهيو ڇا ڪندا آهيو. سر سوپ پيئندا آهيون مونگ ڦليون کائيندا آهيون سر. اهي ته ٻئي مون ٻڌايم تو ڇا ڪندو آهين پنهنجي منهن سان. مان سر اهو ئي مونگ ڦليون کائيندو آهيان. چلو زبردست ٻيو سر خير خوش هو ٺيڪ ٺاڪ. سڀ سيٽ سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. ٻيو خير خيريت سر. دعا دعا ڪو گانو شانو ڪو گانو شانو ٻڌايان سر. ٻڌائي ٻڌائي ٻڌائي. اک پرينء جي اهڙي جو نهاري ته ماري، وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري، او وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. چنڊ حسن جي هن کان خيرات ٿو گهري، رڳو ويٺو هجي سامهون جهٽ ٿئي نه پري. واه شهزور واه ٻڌ شهزور. سهڻو وري پاڻ کي سينگاري ته ماري. الله الله. وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. او وار وڏا ڪارا گهاٽا جو سنواري ته ماري. واه سائين واه واه سائين واه واه سائين واه ڪمال ڪر ڇوڙيئي ماما. ها راجا ڀائي. واه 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 مهرباني مهرباني خوش هجو آباد هجو سدا سلامت هجو thank you very much ڀائي ٽڪ ٽاڪ لائيو به آئون ويٺو آهيان پنهنجي I D تي ۽ شهزور ڏيٿو به مون سان گڏ ويٺو آهي شهزور thank you very much love you ۽ ڇا لکيو اٿئي لطيف الائي ڪجهه لکيو آهي تو لطيف به گڏ آهي ڀائي لطيف کي به سلام ۽ سڀني محبتن کي سلام زندگي ڏاڍي ڏکي آهي پيارا پر جيڪڏهن زندگي کي آسان ڪرڻ چاهيو سولو ڪرڻ چاهيو ته اهو توهان جي هٿ ۾ آهي اسان جي هٿ ۾ ناهي يار اسان توهان سان وڌ ۾ وڌ توهان کي صلاح مشورو ڏئي سگهون ٿا ٻيو اسان ڪجهه نٿا ڪري سگهون سو مونکي اهو گانو ڏاڍو ياد ايندو آهي نه اسپيشلي جڏهن سيارو ايندو آهي ۽ سياري جي هن موسم ۾ هو ڊسمبر وارو ڪهڙو گانو آهي ها اهو منظور سکيراڻي جو. هڪ رات ڊسمبر جي تنهائي سو ڇا ڪجي ڇا ڪجي زندگي ڏاڍي ڏکي آ پيارا پر زندگي آسان تڏهن ڪري سگهجي ٿو جڏهن توهان زندگي ۾ خوشيون ورهايو پيار ورهايو وٺون ٿا هڪڙي ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. ڪيهر خان جتوئي. ڪيهر خان جتوئي فرام حيدرآباد. جي جي. ڪهڙا حال آهن ڪيهر خان. سڀ خير الله جا احسان توهان ٻڌايو خوش هو طبيعت صحت ٺيڪ آ. مان سڀ سيٽ خوش آهيان چاڪ چڱو ڀلو آهيان توهان خوش آهيو. سڀ خير لڳو پيو آ الله جا احسان سڀ خير خيريت آ پنهنجو حال احوال ڏيو ٺيڪ ٺاڪ هو مستين ۾. اسان جو حال اهو ئي آ توهان جي سامهون ٽي وي تي ويٺا آهيون اسان جو حال ته توهان ڏسو ٿا اسان ته ڏسي به نٿا سگهون توهان کي. صحيح ڳالهه آ. توهان کي ٻڌي سگهون ٿا ۽ توهان جي ٻڌڻ مان اسان احساس ڪري سگهون ٿا ۽ محسوس ڪري سگهون ٿا ته ها ڀئي ادو خوش آهي ادي دل جو موسم به سٺو آهي. صحيح ڳالهه آ صحيح ڳالهه آ الله توهان کي به خوش رکندو. مهرباني ٻڌائي ڪجهه پنهنجي آواز انداز ۾ ڪو گيت ڪو غزل ڪو گانو. جي جي ضرور ٻڌائينداسين. هيء حسين زندگي گذري وئي خواب هو يا هوا ڪا خبر ئي نه پئي هو يقين چاهه ڏئي ٿورو ويساهه ڏئي پو پرين ڪيئن وئي ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي. واه هو. آ آ. منهنجا گهر ۽ گهٽيون محبوب بنا ايترا خواب ڪوڙا نه ٿيا ها اڃا ڄڻ ته ٿر جي اڃايل ڌرتيء تي سنهي بوند وسي ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي. واه سائين واه واه سائين واه واه سائين واه thank you ادو اسان سان گڏ گڏ ڪير خان پر يار ڪمال ڏسو ڇا شاعري هوندي ڇا ڪمپوزيشن هوندي اسٽارٽ ئي معنيٰ ڪمال نه. آ آ واه سائين واه. هيء حسين زندگي ائين گذري وئي، خواب هو يا هوا، ڪا خبر ئي نه پئي. هوء به چاهه ڏئي ٿورو ويساهه ڏئي، پوء پرين ائين وئي، ڪا خبر ئي نه پئي. هيء حسين زندگي هاء هاء واه واه ڪمال ۽ وري ان جو مصرعو به ڪمال نه. هو گڏ هئاسون ته هو ڏاڍو يار مزو ڏک ڏاڍو ٿيو جي جوڙ ٽٽو موڪلائي مون کان کلندي روئندي الوداع وئي چئي، ڪا خبر ئي نه پئي هيء حسين زندگي. واه سائين واه سو ڪمال ڀئي شمن ميراڻي ته ڪمال هن ٽريڪ کي ڳايو آهي ۽ مزي جو زبردست مزو اچي ويندو آهي هڪڙو ماڻهو دل سان معنيٰ هو چوندا آهن نه وزن هلڪو ٿي ويندو آهي. ها شاداب سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي هلو جي وٺون هڪڙي دوست کي السلام عليڪم ڀئي. وعليڪم السلام. ڪير آهي؟ احمد گشڪوري اي احمد گشڪوري خوش آ چاڪ آ چڱو آ ڀلو آ. الله جي مھرباني توھان خوش آھيو طبيعت ٺيڪ آ نه. صفا مان سيٽ لڳو پيو آهيان الحمدلله تنهنجي دعائن سان تنهنجي سامهون ويٺو آهيان تنهنجي ٽي وي تي ويٺو آهيان ٽي وي ڏسي پيو يا لائيٽ ڪانهي. لائيٽ ڪونه آهي سر اسان وٽ. هيڏانهن ڪا آهي ڪا چڙهائي ڪو پهاڙ ٻهاڙ آهي مٿي؟ پهاڙ ٻهاڙ به هتي ڪونه آهي. ڪونهي ڇا ڪري پاڻي واڻي ايندو آهي اتي ڪو ان ۾ شاخ باخ ۾ ڪو؟ ها پاڻي ايندو آهي شاخ ۾. ماڻهو ٻڏي ويندو؟ ايترو پاڻي ايترو پاڻي آهي ئي ڪونه ايترو پاڻي. پاڻي اچي ٿو بس ٻه ٽي ايڪڙ مس ٿا ڀرجن. صحيح ڳالهه آهي زهر بصر ڪونه ڪري ڏئي ماڻهن کي ها. يا 100 ايڪڙ اسان جي زمين آهي تنهن مان 15 ايڪڙ ئي ڪونه آباد آهي. هل ٺيڪ آهي ڀلا ٺيڪ آهي پنهنجو خيال رکجانء ڪو گانو شانو ٻڌائيندو ڪا شاعري ٻڌائيندو. ها شاعري ٻڌايو ته. ٻڌاء ٻڌاء. جيئن وساري ويهي رهيو پرين تيئن وساري ڇڏڻ منهنجي وس ۾ ناهي توسان پر پت خيالن ۾ پرچان ۽ رسان روبرو ٿيڻ منهنجي وس ۾ ناهي تون غمن ۾ نه مل پر خوشين ۾ تون آ منهنجي دردن سان تنهنجو وڃي ڇا مان اڪيلو اڪيلو روئي سگهان ٿو پر اڪيلو کلڻ منهنجي وس ۾ ناهي. هاء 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 معنيٰ ائين مون کي ته اڄ معنيٰ ائين ڪهي ڇڏيو تو احمد گشڪوري چلو مهرباني thank you. Okay okay اسان سان گڏ گڏ ڀئي Ahmed Gishkori thank you very much Ahmed Gishkori اوهان پروگرام ۾ شامل ٿيا ۽ اهو وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آهي اها حقل حقيقت آهي اها حقيقت آهي ته جيئن وساري تون ويهي رهين او پرين تيئن وساري ڇڏڻ منهنجي وس ۾ نه آ توسان پر پٺ خيالن ۾ پرچان رسان روبرو ٿيڻ منهنجي وس ۾ نه آ. تون غمن ۾ نه مل پر خوشين ۾ ته آ. منهنجي دردن سان تنهنجو وڃي به ته ڇا. مان اڪيلو اڪيلو روئي ته سگهان ٿو پر اڪيلو کلڻ منهنجي وس ۾ نه آ. آء هاء. السلام عليڪم. وعليڪم السلام راجا سائين خوش آهيو چڱا ڀلا آهيو. سائين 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 انور بلوچ سائين توهان خوش آهيو چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو. الحمدلله مالڪ جا ڪرم آهن مالڪ جون دعائون آهن ماشاءالله توهان جو پروگرام زبردست هلي پيو الله اوهان کي خوش رکندو صحت ڏيندو. مهرباني مهرباني خوش هجو آباد هجو سدا سلامت هجو. ۽. آمين آمين. توهان ڪٿي. ڪچهري لاء ڪري اسان توهان سان جيڪو نه. آواز وڌائي. محبت ڀري ڪچهري نه ٿا ڪيون ته اسان کي مزو نه ٿو اچي. هئي ڇا ڪجي ڇا ڪجي اسان سان ڪچهريون ڪيو دوستو هليا وينداسين اوچتو اوچتو. بس الله توهان کي صحت ڏيندو الله توهان کي تندرستي ڏيندو سائين. مهرباني مهرباني ڪو ٻڌائي ڪو شاعري وائري ٻڌائي انور سائين. جي جي بلڪل لڳو عشق جن سان سي وسرن ڪٿي ٿا. ڪٿي ٿا وسرن وسرن ته ئي ڪونه. لڳو عشق جن سان سي وسرن ڪٿي ٿا اچي دل ۾ هيڪر پوء نڪرن ڪٿي ٿا. نڪرن ڪٿي ٿا نڪرن ڪٿي ٿا واه واه. مهربانيون اوهان جون الله اوهان کي خوش رکندو صحت تندرستي ڏيندو. مهرباني انور بلوچ فرام ڀئي جهانگارا تمام اسان جو پيارو سٺو سهڻو caller thank you very much Anwar اوهان پروگرام ۾ شامل ٿيندا آهيو سٺو لڳندو آهي سو زندگي ڏاڍي ڏکي آهي پر گاني جي طرف هلون تان جا جو نه گانو آهي ڀئي خوبصورت ٽريڪ آهي پيارو آواز پيارو انداز ۽ گانا منهنجي هن شو ۾ هوندا ئي سٺا آهن زبردست گانا هوندا آهن سو صنم عباسي جو خوبصورت ٽريڪ آهي پيارو آواز پيارو انداز آهي ۽ دلبر انجوائي this track. دلبر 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 منهنجا دلبر دلبر. خدا جي واسطي دلبر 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 خدا جي واسطي دلبر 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 ويجهو ڀلي نه پر ويجهو ڀلي نه پر ايڏي وٿي نه ڪر خدا جي واسطي دلبر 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 خدا جي واسطي دلبر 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 ويجهو ڀلي نه پر ويجهو ڀلي نه پر ايڏي وٿي نه ڪر خدا جي واسطي دلبر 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 خدا جي واسطي. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان هوندا آهيو شامل ڇو ته زندگي ڏاڍي ڏکي آهي پيارا پر جيڪڏهن زندگي کي آسان بڻائجي زندگي کي جيڪڏهن خوبصورت بڻائجي ته اهو پنهنجي هٿ ۾ آهي سو پنهنجي هٿ ۾ ڪيئن آهي ته اسان کي خوشيون ورهائڻ کپن، اسان کي محبت ورهائڻي کپي، اسان نفرتن جي دنيا کان پري هليا وڃون. سو خير محبتون پيار خوشيون ورهايون پيا. لائيو ڪالز جو حسين سلسلو آهي 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندا آهيو پروگرام ۾ لائيو شامل ٿيندا آهيو ميسيج اوهان ڪندا آهيو راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا سو thank you very much محبتون پيار ۽ شهزور ڏيٿو مون سان گڏ آهي جي ٽڪ ٽوڪ تي شهزور thank you Moiz بھائي thank you very much انشاء الله ڦر ھوتي ھي آپ سي بات سو خير محبتون پيار لک ٿورا محفلن ۾ شامل ٿيڻ جي لاء لائيو ڪال جو حسين سلسلو آهي ڀئي ۽ ميسيج دوستن جا آهن فيس بڪ تي انهن کي به شامل رکون ٿا پر هي معز نه ويندو معز بيٺو هوندو هتي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي السلام عليڪم هلو السلام عليڪم راجا پٽ. وعليڪم السلام. خير آ بيٽا. سڀ خير توهان ٻڌايو خوش آهيو چاڪ آهيو چڱيون آهيو ڀليون آهيو. خدا جو شڪر آ بيٽا ٻار به خوش اٿو امڙ زالون ٻار سڀ سڀ خوش آهن سڀ سڀ سيٽ آ سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. اهو توهان جو ڊائريڪٽر صاحب ڀائو خالد. ڀائو خالد. مون کان ڏاڍو نالو ڊگهو اٿس. اوهان ڏاڍو. خالد شاهه بخاري. بخاري ها ها. ماشاءالله الله خوش آباد رکندو سڀن کي ابا. اڄ ڪو سهرو ٻڌاس امان سهرو ڪو ٻڌا اڄ پنهنجي آواز ۾. اي بيٽا ماسي جو نه سهرو وهرو مون کي ڪونه ايندو آ. ٻڌا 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 بيٽا نه ايندو آ. ٻڌا ٻڌا. او بيٽا مون کي سهرا ٻهرا نه ايندا آهن. هي خوش خشڪ ٿي ويو اٿو ها. باقي ائين هڪڙو ٻول مڙئي اردو جو پنهنجو توهان کي ٻڌائي ٿي سگهان. ها ٻڌا ٻڌا ٻڌا. ڇا ٻڌايانو بيٽا مون کي نه ايندو آهي چڱو ٻه ٻول هڪڙا ٿي ٻڌايانو. ٻڌاء نه ايندو به آهي. جيسي تيسي ڪٽ جائيگي آپ ڪا ڪيا هوگا جناب والي آپ ڪا ڪيا هوگا بس. هو اپني تو جيسي تيسي هو اپني تو جيسي تيسي ڪٽ جائيگي آپ ڪا ڪيا هوگا جناب عالي آپ ڪا. اسان پنهنجي زندگي گذاري وينداسين پوء پاڻ. چلو چلو thank you very much. الله جا لک شڪر آهن الله جا احسان آهن پر تنهنجي امڙ هن جو بس خدا آهي. دعا الله الله خوش رکئي خالد ضمانت ڪرائيندي شاھ صاحب ابا اما مهرباني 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 اما مهرباني قرب اما اسان سان گڏ گڏ هئي سادي ٽائون مان thank you very much ۽ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي شايان مغل ڪيا حال هي آپ ڪي تان ٺيڪ آ سڀ سيٽ آ اي ون فرسٽ ڪلاس سو خير محبتون ورهايون پيا پيار ورهايون پيا رات جي ٽائيم تي گرين ٽي ضرور پيئندا ڪيو وزن تان جو گهٽ ٿيندو آهي جيڪڏهن تان گرين ٽي پيئندا آهيو تان جو ويٽ گهٽ ٿي ويندو آهي ۽ تان پوء هلڪا هلڪا ٿي ويندا آهيو گرين ٽي لازمي آهي وٺون ٿا ڪال السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. محمد عثمان چنا پريتم آباد کان. ڪهڙا حال آهن چنا صاحب خوش آهيو چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو. سڀ خير آ دعا آهي الحمدلله توهان ادا ٺيڪ آهيو. مان بلڪل ٺيڪ ٺاڪ آهيان توهان جي دعائن سان توهان جي سامهون آهيان. ها بلڪل ويٺا آهيو سامهون. ٻيو ڪيئن پئي زندگي گذري توهان جي ڀلا. زندگي الله جي مهرباني آ سٺي پئي گذري. ڪيتري سٺي ٿي گذري. 110%. 110% ئي سٺي گذري ويري گڊ. بلڪل بلڪل الله جا لک احسان آهن. چلو ٻيو ٻڌايو. ۽ ٻيو الله سائين دماغ ڏنو آ زندگي کي بهتر ڪرڻ لا ڪجهه طريقا استعمال ڪرڻا ٿا پون جيڪي توهان سيکاريو ٿا. الحمدلله شڪر آ الله جو ماڻهو ماڻهو وٽ دماغ هجڻ کپي. ها دماغ ته آهي پر ان تي عمل ڪجي مثال جيئن نصيحتون آهن ٻڌجن ٿيون توهان وٽان ٻئي هنڌان ڪٿان سٺيون ڳالهيون اهي مطلب ذهن ۾ رکڻيون ٿيون پون انهي مطابق هلڻو ٿو پئي. پوء زندگي سٺي ٿي گذري. چلو صحيح آ ڀلا صحيح آ ٻيو ڇا حال احوال آ سڀ خير لڳو پيو آ. ها ٻيو سڀ خير آ. سردي تمام گهڻي آ. مهرباني مهرباني ڪو گانو شانو ٻڌايو. گانو ٻڌايو ڪو گانو. وسريو ناهين پري اکين کان ٿي ويو آهين هائي هائي. پوء به مون کي. منهنجا سائين. پاڻ ڀي ڪرونگا تو جا ڀي. اڃا مونکي ياد آ ياد آ ياد آ اڃا مونکي ياد آ. ابھي ڪرا ڪي جائي گا ها واه واه. تون ته پڪو آن تنهنجي دل به پڪي آ. هائي هائي. تون ته پڪو آن تنهنجي دل به پڪي آ. تڏهن جدائي ڪئي تو ته يڪي آ. هائي هائي. ڇا ٿو الائي يار تون چاهين. پري اکين کان ٿي ويو آهين. پوء به مون کي منهنجا جاني. ياد آ ياد آ اڃا مون کي ياد آ. جي. ڪير ياد آ ياد ڪير آ ڀلا ايترو. بس هي گانو آ مڙئي توهان کي ٻڌايوسين ياد ته هاڻي انسان کي آهن يادون آهن. چلو يادون يادون ڪمال هونديون آهن. بلڪل. هلو مهرباني سهڻا سائين خوش هجو آباد هجو سلام ڏجو سڀني کي سنگت کي. محمد عثمان پريتم آباد کان ڀئي thank you very much Mashooq Ali مون سان گڏ آهي جي احمد علي آهي thank you very much Ahmed Ali اور موئز کيا بول رهي هو تم ڪڇ ڀي بولو تمهاري آواز نهين آ رهي ميري پاس صحيح هي ميوٽ ڪيا هوا هي ميني ڪيونڪه ادھر ٽي وي پي چل رها هي شو صبر بريڪ ليتي هي نا ڦر بات ڪرتي هي تو خير محبتون پيار ۽ پيار جون خوشيون ۽ خوشين جو احساس اوهان جو هن محفل ۾ شامل ٿيو هڪڙو دوست آهي فيس بڪ تي سوري ٽڪ ٽاڪ تي لائيو ويٺو آهي موئز سو بار بار چيو ته مان وڃ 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 چئي ٿو نه مان ويٺو آهيان نه پوء وري سو ان کي ميوٽ ڪري ڇڏيو آهي ڀلي وٺون ٿا ڪال اسلام عليڪم هيلو هان جي هان جي هلو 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 هان جي هان جي ڪير آ جي مان شاهد ڳالهايان ٿو شالڪوٽ سان ڪير ڳالهائي ٿو هيلو. ڪير ڳالهائيندو؟ مان سيال ڳالهايان ٿو. سيال ڳالهائيندو سيال. سلام. ها. سلام عليڪم. وعليڪم سلام وعليڪم السلام مان حاجي حاجي رڳو حاجي حاجي لڳو پيو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي هي چئي ٿو ميچ لڳائي ميچ ميچ نه لڳائينداسين ٺيڪ آ. تون انجواء ڪر هيء زندگيء کي. سو شاداب دوست معنيٰ چئي پيو ته جيڪو آهي سو ائين ئي انجواء ڪرڻو معنيٰ هانجي هانجي ڪري نه ڪو ڳالهائڻو آهي نه ڪو ڪجهه ڪرڻو آهي رڳو هانجي هانجي ڪرڻو آهي ڇا ڪجي ڇا ڪجي. سو سر مهرباني ماشاءالله Ahmed thank you very much Ahmed Ali آهي گڏ ڀئي ۽ زندگيء ۾ هو شاعري ضرور توهان کي مان ٻڌائيندم بار بار ٻڌائيندم ته تون بي قدر آ تيڏي دل بي قدري تيڏيان قاتل اکيان بي قدريان. اکيان نال چمان ته به چمڻ نه ڏيون. اکيان نال چمان ته به چمڻ نه ڏيون، تيڏيان پير ديان تليان بي قدريان. سر ڦاڙ گهتان ته به ڪونه ڪڇن، تيڏيان گهر ديان ڀتيان بي قدريان. تيڏي پير ڏکن ڏس ڪون ڏيون، تيڏيان ڳوٺ ديان گليان بي قدريان. هڪ ڳالهه هوي استاد به تيڏي ڪران، تيڏيان سڀيان ڳالهيان بي قدريان. سو ڇا ڪجي، ڇا ڪجي، بي قدرا ماڻهو به زندگيء ۾ اچي ويندا آهن. پر جن جون ڳالهيون ئي بي قدريون هجن انهن کان ماڻهو ڇا ٿو ڪري سگهجي. پر جتي محبت جو رشتو هوندو آهي، جتي روحاني رشتو هوندو آهي نه اتي ڪو به حساب ڪونه هوندو آهي، ڪا شيء نه هوندي آهي. ڪال وٺون ٿا جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي ڇا حال احوال خوش آهن ٺيڪ ٺاڪ ٻيو خير خيريت. سڀ خير مهرباني مهرباني مان ٺيڪ آهيان خوش آهيان چاڪ چڱو ڀلو آهيان. انجنيئر محمد علي مگسي ڳالهايان ٿو جل مگسي. ڪهڙا حال آهن انجنيئر محمد علي مگسي صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله شڪر آ مالڪ جا ڪرم آهن تون خوش آن تنهنجي طبيعت سيٽ آ ٻيو خير امن. مان خوش آهيان چاڪ آهيان چڱو ڀلو آهيان. الله خوش رکئي ٻيو خير. مهرباني مهرباني مهرباني. آواز ڪم ٿو اچي توهان جو سر. آواز ڪونه ٿو اچي. گهٽ ٿو اچي. هاڻي اچي ٿو. هاڻي صحيح آ سر. چلو ڪو ٻڌايو ڪو شاعري ٻڌايو ڪو گانو ٻڌايو ڪو گيت ڪو غزل. گل هجي گلاب جو ته موتي کي ڇا ڪجي، دوست هجي پنهنجو ته ٻئي کي ڇا ڪجي. ڪيئن ڪينسل ڪيان مونکي خبر ئي نه هئي نه ها واه واه گل ٻيو ڇا حال احوال آ صفا خوش بس آهيو. گل هجي گلاب جو ته ختم. ڪلام ٻڌايان توهان کي. ٻڌائي ڪلام ٻڌائي. ڪلام واه جو ٻڌائين سائين. ڇا ڪجي ڇا ڪجي ابا اي ايڇ اين عبدل نالو ڇا اٿئي ناريجو صاحب مونکي ياد عبدالحڪيم ناريجو يا عبدالحميد ناريجو ڪجهه اهڙو نالو انهي ڪٽجي ڪيئن ويو مونکي سمجهه ۾ نه پيو آيو سو خير اڄڪلهه مان ٿو چوان ته ماڻهو پنهنجو پاڻ کي ورهائي ڇڏيو آهي مختلف شين ۾ ته ائين ئي آئون هينئر هن وقت پنهنجي ٽي وي جي اسڪرين تي به آهيان ۽ مختلف سوشل سائيٽس تي به آهيان ته ڪوشش هوندي آهي. ته انهن سڀني سان حال احوال ڪندو رهي ماڻهو. سو وٺون ٿا ڪال. اسلام عليڪم. هلو هيلو هلو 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 اسلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ راجا ڀائي؟ سڀ خير. ٺيڪ آهيو؟ بلڪل ٺيڪ آهيان. طبيعت صحيح اٿو؟ بلڪل صحيح آ. ڪير پيو ڳالهائي؟ سونيا. سونيا فرام؟ لاڙڪانا. لاڙڪانا. ڪهڙا حال آهن سونيا توهان جا؟ جي مان ٺيڪ آهيان توهان جون دعائون آهن. پوء ايڏو رڙيون ڪري ڇو ٿي ڳالهائين آئون ٻوڙو آهيان ڇا؟ توهان به ته رڙيون ڪري ڳالهائيندا آهيو. ته مون کي ڪهڙي خبر مان ته تنهنجي ڪري پيو ٿو رڙيون ڪيان منهنجو الائي ٻوڙي آ الائي. ٻوڙا نه آهيو توهان ويٺا راستي ڳالهائيندا ڪيو. اڇا ٻيو ڪهڙا حال آهن توهان جا سونيا؟ جي مان ٺيڪ آهيان صفا. صفا سيٽ ڇا ڪندي آ سونيا؟ مان اسٽڊي ڪندي آهيان. ڇا پڙهندي آ سونيا؟ مان ميٽرڪ ڪلاس ۾ آهيان. شو ڏسندي آ منهنجي سونيا؟ ها مان ڏسندي آهيان. گهڻا ماڻهو سڄو ڏينهن سڏ ڪندا اٿئي سونيا سونيا؟ جي. ڪيترا ماڻهو سڏ ڪندا اٿئي ڏينهن ۾ سونيا سونيا؟ سڀ سڏيندا آهن سونيا سونيا. ٻه دفعا ڪير چوندو اٿئي سونيا سونيا؟ ڪوئي به نه. مان جو چوان ٿو پيو. ها توهان ٿا چئو نه. چلو سونيا کي ڀليڪار سونيا ڪو گانو وانو ٻڌائي پنهنجي آواز ۾. گانو ته مونکي نه ايندو آ گانو توهان ٻڌايو اڄ. مان ته ايڏا گانا ٻڌايا آهن اڄ ڪهڙو ٻڌايان. توهان پنهنجي آواز ۾ ٻڌايو. هو شام جو دلڪش نظارو تون ۽ مان اهو صحيح آ؟ هو ٻڌايو تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. ٻڌاء تون ٻڌاء ته پوء مان ٿو ٻڌايان. اعتبار ڪيم ڇو پيار ڪيم. ها. تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. هو تنهنجي سونهن ڏسي تنهنجي سونهن ڏسي مان پيس ڀلجي مان پيس ڀلجي اعتبار ڪيم انتظار ڪيم ڇو پيار ڪيم ڇو پيار ڪيم تنهنجي ڪوڙن ڪوڙن واعدن تي. صحيح آ سونيا؟ ها سونيا؟ جي. صحيح آ؟ ها صحيح آ. بس خيال رکجان پنهنجو بيهوش ته ڪونه ٿي وئين منهنجو گانو ٻڌي. جي. چلو باء ٽي وي جو آواز کليو پيو آهي. ٽيليويزن جي آواز کي بند رکندا ڪيو جڏهن به توهان ڪال ڪيو ته ڪوشش ڪري ٽيليويزن جي آواز کي بلڪل بند رکندا ڪيو سو ويل محبتون پيار خوشيون ۽ سڀني کي سلام زندگي Moiz from Moiz thank you very much join ڪيو آهي توهان مونکي احمد علي thank you زيب مون سان گڏ جي زيب کي thank you سلام زيب قطر سو محبتون اهي ئي آهن ڀئي رات جو پهر آهي، سٺا سهڻا گيت هلندا آهن، سٺيون سهڻيون ڳالهيون ٿينديون آهن ته هاڻي هلون ٿا پاڻ هڪڙي سٺي سهڻي ۽ پياري دل واري گاني جي طرف ۽ ٽريڪ ڏاڍو پيارو آهي I hope ته توهان کي ضرور پسند ايندو ڇو ته خالد شاهه جتي آيل آهي ته معنيٰ سٺا سٺا گانا پلي ڪندو آهي سو خالد شاهه صاحب گاني تي هلون. اوڪي جي هلو جي گاني طرف هلون پيارو آواز پيارو انداز ٽريڪ کي ضرور انجواء ڪجو ماسٽر منظور جو آواز آ. مون. اچ ڪير ٿئي هو. هردم کلائڻ وارو، ڏکڙا وڍائڻ وارو، مون کان وڌيڪ ڪير ٿئي هو. محبتي ماڻهو آهيان، تو در وڪاڻو آهيان، مون سان رکيو ڇو وير ٿئي هو. اهڙو غمخوار نه ملندئي، مون جهڙو يار نه ملندئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون، مون جهڙو يار نه ملندئي، مون جهڙو پيار نه ملندئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون، مون جهڙو يار نه ملندئي هو. تنهنجي وفا کي سمجهي، تنهنجي ادا کي سمجهي، جيڪو خوشيون ڏئي ڏک وٺي هو. تنهنجي وفا کي سمجهي، تنهنجي ادا کي سمجهي، جيڪو خوشيون ڏئي ڏک وٺي هو. اهڙو قدر وارو ڪو، اهڙو صبر وارو ڪو، شهر سڄو تون ڪر ڪٺي هو. اهڙو وفادار نه ملندئي، مون جهڙو يار نه ملندئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون، مون جهڙو يار نه ملندئي، مون جهڙو پيار نه ملندئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون، مون جهڙو يار نه ملندئي، مون جهڙو پيار نه ملندئي، ڪوشش ڪري ڏس يار تون، ڪوشش ڪري ڏس يار تون. هاء درد دل ۾ يار نه ٿئي، تڏهن ته دل دکائين ٿو، توکي ڀي غم ملي ڪا خبر پوئي، درد دل ۾ يار نه ٿئي. سهي سهي سور ٿي پئي منهنجي دل ساڻي آ، روئي روئي سڪي ويو اکين جو پاڻي آ. هاء ڇا ڪجي ڇا ڪجي ميرا علي کي موت مثل ڏئي صدما ستائين ٿو. واه سائين واه welcome again خوش آمديد ڀليڪار ۽ اوهان جو پيار اوهان جون محبتون ۽ رات جي خوبصورت پهر ۾ اوهان جون لائيو ڪالز اوهان جا ميسيج وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام ادا راجا جاني خوش آهيو. بسم الله ادا سائين ڪير آ. سائين مان امير جان پيچوهو سنڌ مسلم سوسائٽي ڪراچي. سنڌ مسلم سوسائٽي مان پيچوهو صاحب کي ڀليڪار ٿا چئون خوش آهيو چاڪ چڱا ڀلا. لک مهربانيون ٻيو خير آ سائين راجا صاحب خوش آهيو. مهرباني مهرباني welcome ڀليڪار دل جي گهراين سان پنهنجي محفل ۾ سائين. الله عزت ڏي توکي الله مڪي مديني جا ديدار نصيب ٿئي. آمين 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 آمين. ڏاڍو انجواء ڪيون ٿا توهان جو پروگرام ڏسي الله توهان جي جواني الله توهان جي صحت کي خوش رکي. آمين آمين قرب قرب لک ٿورا سائين توهان ڇا ڪندا آهيو ۽ پنهنجي زندگي جي. سر مان ته هتي جيڪو آهي رٽائر آهيان هاڻ في الحال ته مان ٽرانسپورٽ ۾ جيڪو آهي ڪم ڪيو آهي نيو قادري گروس ٽرانسپورٽ ۾ ايز مينيجر. ماشاءالله ماشاءالله رٽائر ڪون ٿيندو آهي مرد ڪڏهن به. بس چوڻ ۾ مراد آ ڪجهه. چلو ماشاءالله مهرباني. زندگي ۾ ڪجهه انجواء به ڪرڻي پوندي آ نه سائين. دل جو موسم ڪيئن آ توهان جو؟ تمام بهترين نارمل آ سر. ٻاهر ته موسم ڏاڍو زبردست لڳو پيو آ ته دل جو موسم به نارمل نه هجڻ کپي سٺو هجڻ کپي. جي ها جي ها سائين بلڪل بلڪل توهان ڏي خيريت آ سر. مهرباني مهرباني ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾ آيا آهيو ته پيچوهو صاحب. مان سائين امام حسين جي شان ۾ جيڪو آ سو. سبحان الله پليز. حسين تيري غم ۾ پوري ڪائنات روتي هي نڪل ڪي سورج روتا هي ڇپ ڪي رات روتي هي. آهاهاها سبحان الله سبحان الله سبحان الله خوش ڪندو سائين توهان کي الله توهان به سائين ڪجهه اسان کي ٻڌائيندؤ پنهنجي ان ۾. اسان توهان کي ٻڌائيندا. پنهنجو گانو سائين پنهنجو جيڪو. منهنجا گانا مان ڪاٿي مان پاڻ ٻين کي ڪاپي ڪندو آهيان. سر ڪاپي نه توهان جا آهن سر ائين ناهي ها پنهنجو ٽوپي اجرڪ واري ڏينهن ۾ ڳايا اٿو سائين. نه مان ڪانه ڳايا آهن گانا. جي سر. مان ڪونه ڳايا آهن گانا. سائين اسان ته ڏٺو آهي باقاعدي. ها ان ۾ ماڊلنگ ماڊلنگ شوڊلنگ ڪندو آهيان مان. ها ماڊلنگ به سائين ڪجهه ته مڙئي اسان جي لاء ڪجهه ٿي وڃي نه. حاضر حاضر تائين ٻڌايون ٿا گانو ڪونه ڪو. الله عزت ڏي سائين thanks. مهرباني مهرباني ادو اسان سان گڏ گڏو ڀئي پيچوهو صاحب پيچوهو صاحب کي گانو ٿا ٻڌايون. مهرباني ڀا خالد شاهه. ڇو عيد آيا شاهه صاحب وسري وئي ڳالهه ڇا ڪجي ڇا ڪجي هو ڪتي ڪالي ويس ٻيٺا روندا زارو زار هوسئي ڏاڍا بيقرار هوسئي اهو ئي ميڏا يار هوسئي اونهي ڪون سلام ڏيوين اونهي ڪون سلام ڏيوين اونهي ڪون سلام ڏيوين اونهي ڪون سلام ڏيوين هاء. هو رنگ دائي ڀورا تي قد دائي پورا، جيوين تتر دائي چورا، هو جيوين تتر دائي چورا. در تي ڪريندا ويٺا ميڏا انتظار هوسئي، ڏاڍا بيقرار هوسئي، اهو ئي ميڏا يار هوسئي، اوهين ڪون سلام ڏيوين. اوهين ڪون سلام ڏيوين. هاء ڇا ڪجي ڇا ڪجي ويل جي thank you very much Pechuho صاحب اوهان پروگرام ۾ شامل ٿيا زندگي ڏاڍي مزي جي هوندي آهي جڏهن سٺا دوست ملندا آهن ۽ سٺن دوستن کي اسان هميشه ياد رکيو آهي محبتن ۾ ياد رکيو آهي خوشين ۾ ياد رکيو آهي ۽ غمن ۾ ياد رکيو آهي ياد اسان کي هر هر ان چوندا آهن نه ان جڳهه تي ڪرڻ کپي انهن پيارن کي جيڪي پيارا اسان سان گڏ زندگي گذارڻ لاء خوش هوندا آهن. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ سائين محبوب علي ٻرڙو ٿو ڳالهايان. محبوب علي ٻرڙو صاحب ڪٿان؟ ڪنڊياري کان پيو ڳالهايان سائين. ڪنڊياري شهر مان ڀليڪار ٿا چئون ٻرڙو صاحب توهان کي خوش آهيو چاڪ چڱا ڀلا؟ شڪر آهي الله جو ڪرم آ پر يار هي جيڪو سامهون ٽيليوزن تي ويٺو آ ته انهي جو ته آواز مون ڏي ڪونه ٿو اچي. ڪنهن جو آواز ٿو اچي باقي ڪير ٿو ڳالهاوي؟ بس ابا ٻرڙا صاحب ليٽ آ تون ليٽ آ ڏاڍو. ڇا ڪجي جو ٽي وي تي جيڪو ويٺو آهي نه ته يار آواز اچي ڪونه ٿو مونکي ڳالهائي ڪونه ٿو مان ئي ته ڳالهايان پيو دوست ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي سين ماڻهو ان سان مان ڪندو آهيان پر تون مون سان سين ڪرين يار سو خير شاھ صاحب ڇا ڪجي ڪال وري ٻيهر وٺون ٿا ٻي ڪا وٺون ٿا سو محبتون ماڻهن جون پيار آهي ۽ رات جو خوبصورت پهر آهي ۽ ڪجهه باقي اڌ ڪلاڪ کن آهي شو ۾ ته اڌ ڪلاڪ ۾ ڪوشش ڪنداسين ته ڪالس ۽ گيت گانا سٺا هلايون سو ڪجهه ڳالهيون آهن جيڪي دل چوندي آهي ته توهان سان ڪجن پر وري ڪڏهن ڪڏهن رڪجي ويندو آهيان وٺون ٿا ڪال وٺون ٿا اسلام عليڪم. اسلام عليڪم. وعليڪم السلام. اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ اسلام عليڪم. سائين وعليڪم السلام. سائين راجا صاحب سان ڳالهائڻو هو مان آخر کان صاحب خان مڱريو ٿو ڳالهايان. صاحب خان مڱريو ڪٿان؟ واهه ڪين کان سائين ڳالهايان ٿو صاحب خان مڱريو. يار ٽي وي جو آواز بند ڪر صاحب دين مڱريو. جي جي. بند ڪر ٽي وي جو آواز هاڻي ٻڌاء ڪٿان ٿو ڳالهائين؟ سائين واهه ڪينٽ کان صاحب خان مڱريو واهه ڪينٽ اسلام آباد کان سائين. اسلام آباد کان ماشاء الله چلو welcome ٿا چئون توهان کي ڀليڪار خوش آهيو چاڪ چڱا ڀلا. الله الله جا لک احسان الله جا لک احسان. توهان کي welcome ٿا چئون پنهنجي محفل ۾ پنهنجي شو ۾. لک لک سائين توهان جا ٿورا. ڇا ڪندا آهيو توهان جو فرسٽ ٽائيم پروگرام ماشاء الله مون کي ته ڏاڍو وڻيو. مهرباني. راجا صاحب جيڪو آهي سو ڊريسنگ ماشاء الله سٺي آهي ان جي. مهرباني مهرباني مان توهان سان پاڻ ئي مخاطب آهيان سائين. جي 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 الله سائين خوش رکي توهان کي ماشاء الله ڇا چوندا آهن ته سٺا پيا لڳو پروگرام ماشاء الله سٺو آهي مان ڪڏهن ڪڏهن ڏسندو آهيان. مهرباني. اڄ اسان جي آف هئي انهي ڪري مان توهان جو پروگرام جيڪو آهي سو انجواء پيو ڪيان ٻارن سان گڏ. چلو اسلام آباد جي شو پيا ڪين اسلام آباد جي هوائن ۾. خاموش ڪرايم ٻارڙن کي. ها سائين اسلام آباد جي هوائن ۾ آهيو پنهنجي مٺي مٺي آواز ۾ اسان کي ڪجهه ٻڌايو. سائين اسان جيڪو آهي سو مٺڙي آواز ۾ توهان کي ٻڌايون ضرور پر في الحال جيڪو آهي نه انهي پوزيشن ۾ ناهيون. چلو خوش هجو خوش هجو آباد هجو سدا سلامت هجو مهرباني. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ادو اسان سان گڏ گڏ هو ڀئي ۽ هو مونکي ياد اچي ويو نه. هم چنگاري ڪوئي ڀڙڪي چنگاري ڪوئي ڀڙڪي تو ساون اسي ٻجهائي ساون جو اگن لڳائي اسي ڪون ٻجهائي. هو سي ڪون ٻجهائي. ڇا ڪجي ڇا ڪجي هلون گاني تي ڪال هي هلو جي اسلام عليڪم. جي وعليڪم السلام جي ادا. ادي شاهده خوش ۽ چاڪ ۽ چڱي ڀلي. ادا خير شڪر الحمدلله تون ٻڌاء تون خوش چاڪ چڱو ڀلو. مان بلڪل خوش چاڪ چڱو ڀلو سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. الله خير ڪندو رب سائين الله توکي حياتي ڏنو اڄ صفا ائين ماستر لڳو پيو آهي ادا. ڇا لڳو پيو آهي مارشل. ماستر جيئن پروفيسر نه هوندا آهن جيئن ڳوٺن ۾ جيئن پڙهائيندا آهن. ها سٺو معنيٰ سٺو ماشاءالله ماشاءالله سٺو آ وي آء پي. مهرباني. ڊريسنگ تنهنجي اڄ ائين لڳي ٿي. ڊريسنگ منهنجي سٺي نٿي لڳي. نه نه سٺي آ ماشاءالله سٺي آ وي آء پي ڳوٺن ۾ پڙهائڻ ايندا آهن ٻار ماستر ايندا آهن پروفيسر هوندا آهن. مان معنيٰ ڳوٺ جو ماستر ٿو لڳان اڄ. جي جي. چلو سٺي ڳالهه آهي سٺو پيشو ڏنو چوان جو توهان مونکي مونکي مٽڪو تون هر ڊريسنگ ۾ سٺو لڳندو آهين وي آء پي ماشاءالله. چڱو جو ماستر چئي مونکي مٽڪو خان پالاري جو ڪلينڊر ڪون چئي. نه نه. چيان وا ٽيڪ ڊرائيور به ائين هلائيندا آهن واسڪوٽي پائي ها ڊرائيور ڪنڊيڪٽري ها پئسا جيڪي. نه نه ڊرائيور اهڙي ڳالهه ناهي پر ماستر جي ڳوٺن ۾ هوندا آهن پڙهائڻ ايندا آهن. چلو صحيح آهي. ماشاءالله توکي هر ڊريسنگ جيڪا به پائيندو آهي سٺي لڳندي آهي وي آء پي ماشاءالله توهان کي سوٽ ڪندي آهي. مهرباني ادي شاهده مهرباني مهرباني ٻڌائي ڪو گانو شانو ٻڌائي. ها ادا. آ هل ته هلون يار ٻئي گهمڻ ڪچهري هل ته هلون آ هل ته هلون يار ٻئي گهمڻ ڪچهري هل ته هلون هو چتر جتي يار ٻولن شام صبحڙي چتر جتي يار ٻولن شام صبحڙي هل ته هلون آ هل ته هلون يار ٻئي گهمڻ ڪچهري هل ته هلون او ساوڪ ئي ساوڪ آ يار ڪچي ۾ ٿڌي ٿڌي هير ۽ بهار ڪچي ۾ ڌرتيء مان خوشبو جي هٻڪار اچي ڙي هل ته هلون آ هل ته هلون يار ٻئي گهمڻ ڪچهري هل ته هلون جي ادا. اڄڪلهه ڪچي جا حالات صحيح ناهن نٿا گهمڻ هلي سگهون. ادا ڪچو اڄڪلهه وي آء پي ٿي ماشاء الله. ها ڪچو اڄڪلهه وي آء پي آ ماڻهو وڃي ٿو ته موٽي ئي ڪونه ٿو ها. نه نه موٽندو الله خير ڪندو اهڙي ڳالهه ناهي پر اتي ساڳ ماشاءالله پلي هر شيء ڪچي ۾ وي آء پي ٿي. بلڪل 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 ڀائو وارا ڀائو وارا به اتي ئي ويٺا ساڳ باڳ کارائيندا آهن. ڪنارو هيڏو به درياء هيڏو به درياء وچ تي جي مائٽ هجن ته ڇا ٿو سمجهي. ماشاءالله ڪچو سٺو آ. واه سائين واه ڪچو سٺو آ واه ڪچو بس پارت صحيح اٿي ڪچي. ادا ڪچي وارن جا مائٽ آهن نه منهنجا. ها ته ڪير پارت کان آهن نه. ها بس پارت پارت ئي ادي. الله خوش رکي ڪچي وارن کي حياتي ڏين خوش اتي بجلي ڪانهي باقي ڪچو ڪچو. ڊيڄاري ڇڏيئي شاهه صاحب مون کي نه ادي هلندئي صحيح آ دعائن ۾ ياد. ادا الله جي دعا تي رب خير ڪندو اوڪي الله حافظ. الله حافظ هلو جي گاني طرف ٿا هلون خوبصورت گيت آهي پيارو آواز پيارو انداز گانو ڪهڙو آ ماما هلو جيڪو به آهي انجواء ڪيو. اچڻ جو عجيب ڪو مون تي قرب ڪيو ملڻ لاءِ تنهنجي ماندو من ٿيو. ساهه سڪي ٿو سڄڻ کي هو منهنجو سار پيو توکي پڪاري پيو هي صديقي ساري سڪ مان. منهنجي دل جا سهارا هليا او منهنجي دل جا پيارا هليا منهنجي دل جا سهارا هليا منهنجي دل جا پيارا هليا دل توکي سڏي شب روز روئي دل توکي سڏي شب روز روئي منهنجي دل جا پيارا. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار پروگرام لائيو وٿ راجا ۾ ۽ کوڙ سارا ميسيج آهن دوستن جا انهن کي به شامل رکڻو آهي ڇو ته سڀني جو پروگرام آهي ته انهن کي به ته شامل رکبو نه جيڪي ميسيج ڪندا آهن رڳو ڪال ته ڪونه وٺبي نه منهنجو ڊائريڪٽر چوي ٿو رڳو ڪال وٺو ائين نٿو ٿي سگهي. سو فرمان علي ڀٽو صاحب آهي جي ڪهڙا حال آهن فرمان صاحب اوهان لکيو ته چلو ان ڪي تسلي ڪي ليي هم مسڪرا لينگي چلو ان ڪي تسلي ڪي ليي هم مسڪرا لينگي يي آنسو قيمتي هين ان ڪو دنيا سي ڇپا لينگي بڙي بيمان سي هم چل ديي ان سي خفا هوڪر گمان يي ٿا ڪي هم روٺي اگر تو وو منا لينگي سلام راجا ڀاء show nice thank you very much جي وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم سلام راج صاحب ڪهڙا حال آهن خوش آهيو خير مست متارا. ها مهرباني مهرباني توهان ٻڌايو صوبيدار صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. دعا الحمدلله سڀ خير آ. ڪيئن پيو وقت گذري. راج صاحب هڪڙي توهان کي آئون ڳالهه ٻڌايان. ها هڪڙي ٻڌاء. اهو ٺٽو ۽ مڪلي هڪڙو شهر آهي ٻه شهر ڪونه آهن. شهر ته الڳ الڳ ٿيو نه. مخدوم محمد هاشم ٺٽوي نالي سان درگاهه آهي. ها. انهيء نالي سان اها آهي مڪلي ٺٽو ٻئي. ته مڪلي ته مڪلي ٻاهر آ ۽ ٺٽو الڳ آ. نه مڪلي ٺٽو ٻئي ڪٺي آهن شهر هڪڙو آ ٺٽو. اڇا ٺٽو پوء مڪلي. مڪلي ان جو هيڊ ڪوارٽر آهي. مڪلي الڳ هوندو آ ٺٽو الڳ ڇو چوندا آهن. نه الڳ اهي نالا ٻه ٿي ويا نه. نالا ته ٻه آهن ته منهنجي لاء ته الڳ الڳ ٿيا نه ٻه نالا ٿيا نه ماما. سر مخدوم محمد هاشم ٺٽوي درگاهه توهان ٻڌي هوندي. اڇا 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 ان جي ڪري ٺٽو. مخدوم محمد هاشم ٺٽوي. چلو اڄ اسان کي توهان ڄاڻ وڌي ڏني آ مهرباني توهان جي. ان جي مڪلي ۾ درگاهه آهي. چلو ٻيو ٻڌايو. ٺٽوي ٺٽي سان ٿي ويو مڪلي هينئر اسان جي پوسٽ آفيس آهي نه پوسٽ آفيس هاشم آباد مڪلي ان کي چوندا آهن. چلو گڊ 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 ٻيو ڇا حال احوال آ. سوسائٽي ۾ آهي. ٻيو خير آ. دعا دعا الحمدلله. چلو ڇا ٿا خوش آهيو. مان خوش آهيان سي لڳو پيو ڏاڍو. ها سي ڪجهه گهٽ آهي ڪلهه هو وڌيڪ اڄ ڪجهه گهٽ آهي. اڄ ڪجهه گهٽ آهي چلو گانو وانو ٻڌايو ڪو. گانو ڪونه اڄ ته توهان کي شاعري ٻڌائي ٿو. ٻڌائي شاعري ٻڌائي. ها. ها سر. ڇا ٿيو؟ تمنا هي تمنا ها. نهين تنهائي سي ڊر ڊرتي هين. تمنا نهين تمنا سي نهين تنهائي سي ڊرتي هين. پيار سي نهين رسوائي سي ڊرتي هين. هاء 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 هاء. ملني ڪي بهت چاهت هي مگر ملني ڪي بعد جدائي سي ڊرتي هين. واه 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 چلو مهرباني جاني. مهرباني صاحب. مهرباني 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 ادو اسان سان گڏ گڏ وئي عبدالمجيد صاحب فرام مڪلي ۽ تمام پيارو پراڻو رٽائر پوليس وارو آهي ۽ اسان جي اڄ جيڪا غلطي هئي جيڪا مون چيو پيو ٺٽو ۽ مڪلي الڳ الڳ شهر آهي پر هنن چيو ته ٺٽو ۽ مڪلي هڪڙو ئي شهر آهي الڳ الڳ ناهي چلو thank you very much ڀئي ۽ اسان جي ان ۾ ڄاڻ ۾ هڪڙو اضافو اچي ويو ۽ مان هميشه اهو سمجهندو آهيان ته ٺٽو الڳ شهر آهي مڪلي الڳ آهي پر مهرباني سائين عبدالمجيد صاحب جي thank you very much 02135122964 telephone number آهي انهي نمبر کي تان ڊائل ڪندا آهيو پروگرام ۾ لائيو شامل ٿيندا آهيو ميسيج دوست ڪن پيا فيسبوڪ جي پيج تي ته منهنجي دل تي غمن جا وار رهيا، ڪيڏا ڏور اسان کان پيار رهيا. ڪربل جهڙا قهر اسان سان، ڏور جيون کان سينگار رهيا. منهنجا گيت نه ڪنهن جا درباري، هن دشمن لاء للڪار رهيا. ڪنهن جي ڇانو ۾ بڻجي ٿڪ، سڀ رشتا هن بيزار رهيا. آء هاء. رسمن جي ور چڙهيل احساس خواب نيڻ ۾ سنگسار رهيا. وفا مير خان مغيري فرام دبئي. محبوب علي گوپانگ لکيو ته اب ڪي بار ساون مين جب تو آئي گا ملني هم ني سوچ رکا هي هم نگاهون سي تيري آرتي اتارين گي آئي هاء ڌڙڪتي ڌڙڪني بڇا دين گي شوق تيري قدمون مين اهو گانو آ ڪو. امام هاڻي ماڻهو شاعري ڏسي گاني جي وضو لکي ٿا ڇڏين واه واه مان ٺيڪ آهيان امام بخش ٽالپور مان ٺيڪ آهيان سنگر ڪاشف گل آهي ڀئي مهرباني سنگر ڪاشف گل صاحب عبدالمجيد آهي اسان سان گڏ welcome ٿا چئون توهان کي به ڀلي ڪار ٿا چئون ۽ ارشد علي رند آهي بشير جمالي صاحب آهي ڪونج بلوچ آهي مهرباني اوهان سڀني پيارن جي مهرباني لک ٿورا پروگرام ۾ شامل ٿيڻ جي لاء ۽ ائين ئي وقت آهي گذري ويندو آهي ماڻهو ماڻهو کي ڪٿي ڏسندو آهي ڪٿي ميسيج ڪندو آهي ڪٿي ڪال ڪندو آهي يا ڪٿي ائين ائين ئي مڙئي ويهي ڏسندو آهي ته ٽي وي تي اسان رات جو ايندا آهيون ٻه ڪلاڪ ڪوشش ڪندو آهيان مان ته مان ڪجهه اهڙا ماڻهو پنهنجي محفل ۾ شامل ڪيان جيڪي چپ ڪري ويهي پروگرام ڏسندا آهن نه ڪڏهن ڪال ڪئي اٿن نه ميسيج ڪندا آهن. سائلينٽ ويوئر جيڪي اسان جا آهن انهن کي به ڪڏهن ڪڏهن پنهنجي محفل ۾ وٺي اچجي. سو ضرور وٺي اينداسين پر ته ڪوشش ڪندا آهيون ته پراڻا جيڪي ڪالر آهن انهن کي به ٿورو ٿورو ڪري ڪري بريڪ ڏيون ته ائين ئي ٿيندو آهي جڏهن بريڪ انهن کي ايندي آهي ته نوان ماڻهو اچي ويندا آهن. وٺون ٿا ڪال. اسلام عليڪم. هلو. هلو. ادا ٽي وي جو آواز ته بند ڪيو ڀاء. جي. ٽي وي جو آواز بند ڪيو. ڪير پيو ڳالهائي؟ آواز بند ڪيا. توهان کي ٻڌائڻ کپي نه. باء خدا حافظ thank you. يار توهان کي ٻڌائڻ کپي نه ڀاء ٽي وي جو آواز بند ڪيو. هاڻ ٽي وي جو آواز کوليو ويٺا هوندو ته پوء لائيو پروگرام ۾ لائيو ڳالهه ٻولهه ٿي نه سگهندي نه. توهان ٽي وي جو آواز کوليو ويٺا چوان ٿو ٽي وي جو آواز بند ڪيان ڇو ٽي وي جو آواز بند ڇو ڪيان يا بند ڪيان بند ئي ڪرڻو پوندو سهڻا فون تي جڏهن ڳالهه ٻولهه ٿيندي ته. سو خير محبتون آهن توهان جون به توهان شامل ٿيندا آهيو سٺو لڳندو آهي پر ان جي ڪري ڪال تائين ڊسڪنيڪٽ ڪئي وئي جو توهان جو ٽيليويزن جو آواز کليو پيو سو ٽيليويزن جي آواز کي پليز بند رکندا ڪيو ته جيئن توهان جي منهنجي ڳالهه ٻولهه صحيح ٿي رهي سو ٽپال ميزبان سنڌ جي نمبر ون جاء آهي ٽپال ميزبان هڪڙو تمام وڏي وڏو گيم شو جشن جمالو جي نالي سان توهان جي پوري توهان جي پنهنجن پنهنجن شهرن ۾ کڻي اچي رهي آهي. ۽ سنڌ جو شان ٽپال ميزبان جو جيڪو شو آهي جشن جمالو ٽپال ميزبان جشن جمالو ان ۾ شامل ٿيڻ جي لاء توهان کي ٽپال ميزبان جو پيڪيٽ وٺڻو آهي ان جي اندر جيڪو جنهن ۾ تفصيل درج ڪبي آهي تفصيل نوٽ ڪبي آهي اهو پيپر ان کي پر ڪرڻو آهي ڀرڻو آهي پنهنجو نالو شناختي card number address phone number لکي ۽ ان کان پوء جيڪو آهي سو پاسي ۾ ڪو دڪان هجي جتي ٽپال ميزبان جشن جمالو جو ڊراپ باڪس پيل هجي ان ۾ وڃي توهان کي اهو ڪوپن وجهڻو آهي ڪوپن جڏهن توهان وجهندو ته آٽوميٽڪلي توهان رجسٽرڊ ٿي ويندو اسان جي ٽپال ميزبان جشن جمالو شو ۾ شامل ٿيڻ جي لاء سو ٽپال ميزبان جشن جمالو 2025 جيڪو هاڻي آهي ان ۾ ان جو ميزباني مان به فرائض ان جا انجام ڏيان پيو ۽ مون سان گڏ زوهيب به هوندو سو ٽپال ميزبان جشن جمالو ۾ شامل ٿيڻ جي لاء دير نه ڪيو هاڻي ئي پيڪيٽ وٺو، ڇو ته توهان سان مون کي ضرور ملاقات ڪرڻي آهي. فون تي ته ڳالهه ٻولهه ٿي ويندي آهي، پر توهان کي ضرور اچڻو آهي ٽپال ميزبان جي جشن جمالو شو ۾. سو 02135122964 ٽيليفون نمبر آهي، ان نمبر کي ڪنهن ڊائل به ڪيو آهي. جي اسلام عليڪم. هلو. Hello sir. Hello. ها سر اهو مون کي احمد مغل جو گانو ٻڌرائڻو هيو توهان کي احمد مغل جو آهي هڪڙو گانو. ٻڌرائي ٻڌرائي. ها سائين اهو اهو ڇا آهيس نالو نيڻن جا ڪڪر. مون کي ڇو ٻڌرائڻو آ تو مون کي ڇو ٻڌرائڻو آ. جي سر. ڪنهن کي ٻڌرائڻو آ توهان کي ٻڌرائڻو آ مون کي ٻڌرائڻو آ. سر مون کي ٻڌرائڻو آ سر مان ٽي وي تي اسان ٽي وي جي سامهون ويٺا آهيون سر. ته توهان ٽي وي جي سامهون ويٺا آهيو ته توهان کي ڪنهن چيو آهي ته مان هتي گانا هلائيندو آهيان. ڇا سر. ها مان ته اها ماڻهن کان گانا ٻڌندو آهيان توهان ڪٿان پيا ڳالهايو نالو ٻڌائجو. مان سر حيدرآباد 3 نمبر تلاء پشوري پاڙو. 3 نمبر تلاء پشوري پاڙو حيدرآباد ڇا نالو آهي توهان جو؟ سر نديم اختر. نديم اختر ڇا ڪندا آهيو نديم اختر؟ سر مان لمس ۾ ڊيوٽي ڪندو آهيان ڄامشورو يونيورسٽي. ماشاءالله ماشاءالله چلو توهان گانو توهان پنهنجي آواز ۾ گانو ٻڌايو اسان کي. جي سر. توهان پنهنجي آواز ۾ گانو ٻڌايو اسان کي. اڇا سر پر سر توهان احمد مغل جو اسان. ها ٻڌائيندم تون پهريان پنهنجو پاڻ ٻڌائي ها. جي جي سر. ڪڏهن ٻڌائيندو ٻڌايو. سر ٿورو گهڻو اسان کي نٿو اچي پر توهان ڳالهايو پاڻ. هو نيڻن جا ڪڪر برسيا هوندئي، سڏڪن ۾ ته ساريو هوندئي، هو مون کي نه وساريو هوندئي. ٺيڪ آ مهرباني مهرباني خالد شاھ تنهنجي صاحب معنيٰ ائين هو چوندا آهن نه ته ڄڻ آئون ضمانت ڪرائي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل جي ڪجهه ڪونه ٿا ڪيون محبتون پيار خوشيون ورهايون پيا راڄ هن خوبصورت پهر ۾ ۽ نظام علي مون سان گڏ آهي جي امان الله گوٽيا گڏ آهي بلاول خان راڄپر گڏ آهي جي مهرباني فرمان ڀٽو صاحب گڏ آهي thank you very much اوهان جو پيار ۽ اوهان جون محبتون. سو لولي ڪالس آهن لولي ڪچهريون آهن ماڻهن سان ۽ هن پروگرام جي ٿرو ته تمام گهڻيون ڪچهريون ٿينديون آهن ماڻهن سان ڳالهيون ٿينديون آهن ۽ ڪڏهن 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 بس ڪڏهن ڪڏهن ته زندگيء ۾ نه پنهنجي منهن سان موبائلون به هلي وينديون آهن موبائل بند پئي کوليو مان الائي ڇا هلي ويو لالا اهي ڪو گانو هلي ويو سو خير. ٿڌ آهي، سيارو آهي ڀئي سياري جي موسم کي ضرور توهان پنهنجي حساب سان انجواء ڪيو ڇو ته گرم شيون کائبيون آهن، انڊا توهان بوائل ڪري کائي سگهو ٿا، سوپ توهان ٺهرائي پي سگهو ٿا گهر ۾ ۽ اهو جيڪي آهن بيموم جنهن کي چوندا آهيون مونگ ڦلي اهي توهان گهرائي کائي سگهو ٿا ۽ گجر جو حلوو توهان هن وقت توهان ٺهرائي گهرائي ٻاهر مٺائي جي دڪان تي ته اڪثر پيو هوندو آهي اهو گهرائي کائي سگهو ٿا. ڪال وٺون پهريان اسلام عليڪم. هلو. هلو. اسلام عليڪم. وعليڪم سلام. سائين منهنجا ڪير آ؟ چوان تڪڙا طبيعت صحت؟ الحمدلله ڪير پيو ڳالهائي؟ سر مان فيض شاهه ڳالهايان ٿو. فيض شاهه ڪٿان؟ سبي سان. سبي کان خوش آ فيض ڀائي چاڪ چڱو ڀلو آ؟ شڪر الله پاڪ جي ڪرم سان ته پنهنجو حال طبيعت صحت آ؟ حال سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس توهان جي دعائن سان توهان جي سامهون. ٻيو سر ڪاٿو آهيو توهان ڪيئن تائين طبيعت؟ ڪيئن معنيٰ ڇا ڊاڪٽر آهين مريض ڪونه آيو اٿئي ڪو يا دوا ڪا ٻڌائيندين مون کي طبيعت خراب ٿيڻ جي ڇا معنيٰ ڪيئن معنيٰ ايڏي طبيعت ٿو پڇي ادا آئون ٺيڪ آهيان چاڪ آهيان چڱو آهيان ڀلو آهيان هتي ويٺو آهيان تنهنجي سامهون ويٺو آهيان بس ڪو گانو شانو ٻڌائين ها ڪا شاعري ٻڌائين ها پر تون هليو وئين اسان به ائين هليا وينداسين اوچتو اوچتو ڇو ته پروگرام جو وقت هاڻي تيزي سان پنهنجي پڄاڻي جي طرف ٿو وڃي سو هو گانو ٻڌو آهي نه. هليا وينداسين اوچتو اوتو اوچتو اسان سان ڪچهريون ڪيو دوستو ته ائين ئي هوندو آهي ماڻهو اوچتو اوچتو ئي هليو ويندو آهي جيئن ادو هليو ويو اوچتو اوچتو سو خير محبتون پيار خوشيون ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي رکان پيو شامل ڇو ته رات ٿئي ٿي سور جاڳن ٿا ۽ زندگي ۾ تڏهن ئي اسان جا سور جاڳندا آهن جڏهن اسان ڪجهه پنهنجي حساب سان سوچيندا آهيون يا پنهنجي حساب سان گهڻو ڪجهه سوچيندا آهيون ته گهڻو ڪجهه سوچڻ به نه کپي. اڄ گذري ويو اڄوڪو ڏينهن، شڪر آهي الله سائين جو، شڪر الحمدلله. سڀاڻي جو سڀاڻي ڏسنداسين. رات ننڊ جي لاء هوندي آهي سو رات کي ننڊ ۾ گذاريندا ڪيو، سٺا سٺا خواب ڏسندا ڪيو، سٺي سٺي پلاننگس ڪندا ڪيو. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم السلام سر ڇا حال آهي خوش آهيو. سائين سائين بسم الله ڪير پيو ڳالهائي. جي عدنان پيو ڳالهايان سائين خيرپور ميرس سنڌ کان. خيرپور ميرس کان عدنان سائين کي ڀليڪار ٿا ڪيون. وڏي مهرباني سائين thank you sir thank you توهان جو پروگرام ڏسون پيا لائيو. قرب قرب لک ٿورا. وڏي مهرباني سر توهان جو ڪو ٽاپڪ وغيره آهي اڄ ڪو جيڪو. اڄ آئون بيزاري ۾ هوندو آهيان آئون بيزاري ۾ ويٺو آهيان. اڇا اڇا بيزاري ۾ جي جي. اهو ٽاپڪ آهي منهنجو ته بيزاري ۾ ماڻهو ڇو ويهندو آهي. سائين بيزاري ۾ بلاشڪ انهي ڪري جو ماڻهو ڪم ڪار ۾ هوندو آهي ڪڏهن ڪا پريشاني هوندي آهي بيزار ٿي ويندو آهي ڪنهن شيء کان تو ان وقت به ماڻهو بيزار ٿي ويندو آهي ڪنهن کي برداشت ڪري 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 ماڻهو بيزار ٿي ويندو آهي ڪنهن ماڻهن کي ڪم ڪرڻ کان بعد ۾ به پوء بيزار ڪندو آهي ته پوء انسان بيزاري ۾ ئي ٿي ڪير بيزار ڪندو آهي ته ماڻهو بيزار ٿيندو آهي واه سائين واه واه جي ڳالهه ٻڌائي ڪي تان ڇا ڪندا آهيو؟ سر مان پاڻ ڊاڪٽر آهيان سر ڊينٽسٽ. اڇا خيرپور ۾ ئي آهيو. جي جي بلڪل. چلو زبردست ڀائي زبردست توهان کي welcome ٿا ڪيون thank you توهان پهريون دفعو آيا آهيو شو ۾ منهنجي ۾. بلڪل سر بلڪل وڏي مهرباني سر وڏي مهرباني تو اسان جي لاء ڪو گانو وانو ڪو رپيٽ ڪرائيندو سر. هلايون ٿا هلايون ٿا آخري گانو توهان جي لاء آ. بلڪل ڪهڙو ڪو اسان جي لاء هجي اسان جي لاء بس هن جو هوندو بس پاڻ ئي هوندو جنهن جو هوندو راجا ميمڻ جو هوندو. بس ٺيڪ آ بس ٿورا ٻول مٺا هجن انهن جا اسان آهيون گهڻو ممتا لاشاري کي ٻڌندا آهيون. چلو مان هينئر گانو ريڊي ڪري ڇڏيو آهي پنهنجو ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو اهو ٻڌو انجواء ڪيو وري سڀاڻي انشاء الله توهان جي فرمائش به پوري ڪنداسين فرمائشي پروگرام هوندو ناهي ويسي توهان آيا آهيو توهان چئو ٿا ته ڪوشش ڪنداسين. فرسٽ ٽائيم مان ڪال ڪئي ان ڪري. اوڪي ڀائي جان thank you very much ڀائي هلا هلون گاني جي طرف ۽ گاني سان گڏ گڏ موڪلايون پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي وٺندس به هاڻي اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان سڀاڻي رات جو 9 بجي وري ٿيندي اوهان سان ملاقات تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو دعائن ۾ ياد رکجو love you all good night take care هلا ڀائي. ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو گل وڇايو راهه ۾ مشڪ عنبر هاريو ٿو اچي ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو ٿو اچي. محبوب منهنجو سيج کي سينگاريو، گل وڇايو راهه ۾، مشڪ عنبر هاريو، ٿو اچي، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو. جيئن اچي جاني وفا جھوم جي محفل وڃي، جيئن اچي جاني وفا جھوم جي محفل وڃي، جھوم جي ساز نوان ڇيڙيو ۽ گيت کي جھونگاريو، ساز نوان ڇيڙيو ۽ گيت کي جھونگاريو، گل وڇايو راهه ۾، مشڪ عنبر هاريو، ٿو اچي، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو. مهڪي پيو ماحول آ، چؤطرف ٿي روشني. مهڪي پيو ماحول آ، چؤطرف ٿي روشني، چؤطرف رات سڄي رقص ڪيو ۽ چراغ ٻاريو، رات سڄي رقص ڪيو ۽ چراغ ٻاريو، گل وڇايو راهه ۾، مشڪ عنبر هاريو، ٿو اچي، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو. صد مبارڪون مرحبا سڀ چئو گهايل ائين، صد مبارڪون مرحبا سڀ چئو گهايل ائين، سڀ چئو دل کولي درشن ڪيو ۽ نيڻ پنهنجا ٺاريو، دل کولي درشن ڪيو ۽ نيڻ پنهنجا ٺاريو، گل وڇايو راهه ۾، مشڪ عنبر هاريو، ٿو اچي، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو، ٿو اچي محبوب منهنجو سيج کي سينگاريو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.